لەسەر ئەم پرسە پابەندنەبوونی بەغدا بە ناردنی شایستە دارایەکانی هەرێم، من میوانێکم لەگەڵا نەجیبە نەجیب، ئەندامی پێشووتری پەرلەمانی عێراق کە لە دهۆکەوە لەگەڵمە. نەجیبە خان، ئەم کاتەت باش. ئەگەر ینی تێڕوانینی خۆتمان پێ بڵێی سەبارەت بەو یاریەی وەزارەتی دارایی عێراق ئەیکات لەگەڵ شایستە داراییەکانی هەرێمی کوردستان. بەلێ سڵاڤ و ڕێز بۆ تە و تەماشەڤانێن تلەڤزیۆنا هەوە. ڕاستی بەداخەوە یەعنی مەسئەلە موچە قوت و خەلکێ بویە بویە بەحس و خەبەرێ هەمی تلەڤزیۆنا و ڕکلاما و ئیعلاناتا و تلەڤزیۆنا یەت عێراقی و یەت هەرێمە کوردستانێ یەعنی بەداخەوە ئەڤە 10 ساڵە خەلکی هەرێمە کوردستانێ تایبەت فەرمانبەرد نالن مەوزوعێ وەرگرتنا ئیستحقاقا خۆ شایستەی خۆ دارایی yên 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 destûrî yên qanûnî yên însanî yên xwedayî yanî bi rastî yanî bi rastî ev ev sala 2024 ê jî hêşta babetê mûçên fermanbera û hêşta şayistên darayî yên xelkê Herêma Kurdistanê yanî çareser nebûye. Sebebê teb'an sereray ku dewleta Iraqê dewleteka zengîn e, pareyê hey, budca zebeleh 200 trilyon dînarên Iraqî ne salane hatiye xemlandin ya 2023, 2024, 2025 zêdetir ji 4 milyon bermîlê naftê têne tesdîrkirin, rojane têne têne tesdîrkirin, zêdetir ji 10 milyon mûçexûra li seranserî Iraqê teb'an parê wan tête dabînkirin. Her yanî hêşta 25 heyvê ne tê perê hemî werdigirin rastî. Sereray ku nefta Herêma Kurdistanê kilîlka wê nû ket destê şerîket Som û Wizareta Neftê û Hikûmeta Iraqa Federal de sereray ku ew rêkeftinê navbera her du hikûmetan de hatine çêkirin. Sereray heta biryara Mehkema Îtîhadî jî yanî tekîd li ser hindê diketin ku mûçên fermanbera bêhne dan û hîç Giriftek nekevîtê çi kaş bêne dan yan bi rêka banqa bîtin yanî lazim e an fer e an pêwîst e fermanber nehête bêbarkirin. Belê sererayî van hemî xalan heta nûke Herêma Kurdistanê û xelkê Herêma Kurdistanê tinalên wergirtina şayistên xwe darayî û kartêkirineka nerênî li ser rewşa xelkê kirî, kartêkirineka nerênî li ser wez'ê aboriyê Herêma Kurdistanê kirî bi rastî û xaseten vê heyva xêra heyva Remezanê xelkek çaverê bû ku mûçê xwe wergirin ev e em teyva sê dine ji teyva du ne û sala borî jî sê heyv hikûmeta Iraqa Federal nevirê kirin bû Herêma Kurdistanê li vêrê yanî şejiyê bête gotin Berî hingê jî çend me muqabele di vê televîzyonê de kirîn û me gotîn siyaseteke tihête peyrewkirin, hatiye peyrewkirin teb'en nûke tête cêbecêkirin dijî Herêma Kurdistanê çimku Herêma Kurdistanê take herêm e ku li li Iraqê piştî 2003 hatiye çespandin û teb'en ne bi qerara Bexda ev herême dirist bûye, bi rîbarên xînê hatiye diristkirin an şên bêjîn hatiye diristbûn an bêjîn yanî waqe hate ferzkirin ser ser Iraqê ku ev herême hebîtin û hate îqrarkirin li destûrê hemîşe ya Iraqê li madda êk û madda 117 û 121 û madde 141 û hemî hatiye pesendkirin belê Bedaxewe ew dewleta Iraqê eva berî sed sala hatiye damezrandin, ew eqliyeta rijêm bo rijêm ku li ser merkeziyetê, li ser yek biryarê, li ser ku hemî hawlatî li gorey biryara yek laye bin, teb'en yek la bin, eve heta nûke ya berdewam e û hemî hewlên têne dan bo kêmkirina kêmkirina desthilata û qewar herêma زۆر باشە کەواتە نەجیبە خان تۆ پێت وایە بابەتەکە ئەوەنەی سیاسییە بابەتێکی کارگێڕی و دارایی و تەکنیکی نییە وەکو ئەوەی کە وەزارەتی دارایی عێراق ئەیڵێت. 100% سیاسیە چونکو ئیداری ئیداری مەسئەلە ئەڤە لیستەت حازرن مەوجودن ئەڤە هەرێمە کوردستانێ ئەڤە چەندین ساڵە بانقێت هەین دەتە دائیرە. Yanî heyvoêk heyvoêk wisa teserruf kirin yanî bê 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 mercê hikmeta Iraqa ya ya federal ku îlla xoceh bibin an tewtîn bibin an biçine di panqa de 618 milyar hatine rewane kirin û hatine dabeş kirin. Heyva 12 û heyvê dijî her eynî babet wexta 720 milyar hatine rewane kirin û salê diborî jî. Heta fermanberên Bexda û Nava Başûr Naverasta Iraqê çendîn sal e kaş werdigirin ne hemî pirêka bankê taze evan du sala hikûmeta Iraqa Federal şiyaye xwe cehî biketin û moçe bibine pirêka banka. Xaleka dî ya giring yanî Iraq ne mana pare nîne. Wekî me amaje pê day ev budce zebeleh ya hatiye pesendkirin ku 199 trilyon û 600 milyar yanî nêzîkî 200 trilyona Her wesa 4 milyon bermîlê neftê rojane têne firotin. Nefta Herêma Kurdistanê jî ew hêcet û bihana hey ku tête firotin û dahatê neftî û neneftî destê hikûmeta Iraqê bidin. سیاسی بدات بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە پێت وایە ئەبێ هەرێمی کوردستان چی بکات؟ مادەم بابەتەکە کارگێڕی و دارایی و بصراحە یانی بلا بەلێ ڕاشکاوانە و ڕاشکاوانە ئەم باخڤین و هەشت ساڵە ئەم لە بەغدا بووین یانی ڕاستی صراع قوەیە یانی ئەگەر وەختێ بەغدا خو بقوەت بینیتن خو بهێز بینیتن هەمی دەما یانی ڕێکن دبلۆماسی و سیاسی ژی لگەل فایدە نەکردنە ئیلا یانی ببینیتن هەرێمە کوردستانێ قوەت قوەت هەرێمە کوردستانێ ژی یەک ڕێزیە. قوەتا هەرێما کوردستانێ یەکی ڕێزیا لایەنێ کوردستان نە چەند هەرێما کوردستانێ یا قوەت بیت قوەتا وێ ژی یەکی ڕێزیا ماڵە کوردستانیە وی وەختی بەغدا دێ ڕێکن دبلۆماسی وەرگیتن ڕێکن سیاسی وەرگیتن و دێ مەجبور بیتن کو دستوری جێبەجێ کردن بەس چونکو ئەو دەستکەفتیەت ناف دستوری دا کوردا بدەست خو بینن ساڵا 2005 و پشتی وێ هەمی نەتیجە یەک ڕێزیە ماڵە کوردی بوو یەک هەلویستێ ماڵە کوردی بوو ڕاستی یا کوردستانی بوو ئەف دوبەرەکیە ئەسڵەن ئەف بریارت مەحکەمە عێراقا فدرال دەرکەتین سەر سەر داخوازیە کوردا یعنی کوردێ چون شکایەتە کری یا گوتیە بلا موچە ڕاستەوخۆ بن هەروەسا یا انتخاباتە هەروەسا یا هەلوەشاندنا پەرلەمانێ کوردستانێ هەلوەشاندنا ئەنجومەنێن پارێزگەهان هەمی سەر داخوازیە کوردا چێ بووی یعنی ڕاستە مەحکەمە فدرال قەرارا دای ڕاستە مەحکەمە فدرال بریار دا و مەحکەمە فدرال پەیڕەوە یا پەیڕەوە یا وی سیستەمی دکەتن وی ئارمانج دکەت ئەوە لایەنێک لایەنێکی عێراقی ئەوە چەندین ساڵە کار دکەن کو بسەپینن و عێراق بێخنە ژێر هەژموون و و ژێر کنترۆڵ خو بڕاستی ئەو وەتکەن یعنی کو قەرار یەک لا بیتن پەرلەمان بن دەستێ وان بیتن سڵتا جێبەجێکار بن دەستێ وانایە یا قەزایی بن دەستێ وانایە بڕاستی هەمی یەک یەک بۆ چۆنە بیتن لڤێرێ حکەمە فدرال ڕاستە ئەو قەراردان بەڵێ دەستێ یعنی هەر داخوازیە کوردە لڤێرێ هەرێمە کوردستانێ طبعا خدمەت هەرێمە کوردستانێ حکومەت هەرێمە کوردستانێ ئێکەتیە تێدا پارتیە تێدا گۆڕانە تێدا یەک هەلویستی یەک یەک بریار بەرامبەری ڤان خالا ڕاوەستن مە دستورێکی هەی ئەف دستور حکەمەت ناوبەرە مە ناوبەرە حکومەتە عێراق فدرالدا وەرە بۆچی ناتە جێبەجێکردن ئەگەر حکومەتە عێراق فدرال پشتی یەک ڕێزیۆمە نهاتە جێبەجێکردن بلا بگەینتە نیف دەولەتی بۆ بۆ ئومە متحدە ئەڤە یعنی عێراق ئەڤە 100 ساڵە یعنی نەبەرقەرارە نەبەرقەرارە سیاسیە دەولەتە عێراقی سەبەب چ بوو چونکو مافێ کوردای هاتیە خوارن نوکە ژی مافێ کوردای هاتیە خوارن خوارنا مافێن کوردا یعنی یعنی عێراق ژی ڕەحەت نابێت یعنی عێراق ژی ڕاستی مەسڵەحەتە وێ ژی دان نەحویە سیاسی زۆر باشە نەجیبە خان. کو ئەگەر مافێت کوردا نەدەێ کورد لازمە یەک ڕێز یەک هەلویست بریارێک بدەن و وێ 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 خالێ جێ بەجێ بکەن ئەوەت بەرژەوەندیا کورداندا وێ خالێ جێ بەجێ نەکەن ئەوەت نەت مەسڵەحەتە کورداندا و تشتێ سەرەکی ژی ڕاستین و کە موچە فەرمانبەرا گەلەک گەلەک بابەتەکێ یێ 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 عاجلە یێ فەرە یێ لەزە چونکو خەلکێک ڕەوشەوەنە ئابووری گەلەک بێ سەروبەرە بۆچی بێ سەروبەرە چونکو ئەوە چەندین هەیڤە بەڵێ بەڵێ. یانی ئەمشین چەند ساڵە عەفو چەند ساڵە یانی موچەی وانە تێتە تاخیر کرن نەشێن وەرگرن عەلاوە نینن زیادە نت وەختێ خو داناهێتە دان و زێدەترش هەفتێ سەدا خەلک یانی اعتماد سەر سەر یانی داهاتێ خو یێ موچەخۆریێ دکەن یانی چ داهاتێ دینن. بەڵێ نەجیبە نەجیب ئەندامی پێشووتری پەڕلەمانی عێراق زۆر سپاس بۆ بەڕێزتان.